بزرگان محترم، اے یک حدیثے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ما شمئے خدمتا دوشی ہم پیش کتگ ات اور مروچی ہم ہمشی متعلقہ چند ہبر شمئے خدمتا منا عرض کنگی انت۔ خلاصہ حدیث ایش کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا کہ اے دنیا توکا باز ہنچیں چیزاں کہ مردمانا دوست بینتیں۔ ہر کسی وتی طبیعت، لاتیا یک چیزے دوست بی، لاتیا دگہ چیزے دوست بی، لاتیا دگہ چیزے دوست بی۔ فرمائنیتیں، اگر منیگا جست کنے تو منا سئے چیز دوست بی۔ فرمائنیتیں کہ یکے تو وشے بو منا دوست بی، پاکیزگی، صفائی، بدن صفائی، گدانی صفائی، جاگہ صفائی، جندارا پاک و صاف کنگ، اور خوشبو جنگ، بدبوا چہ وتارا دور دارگ۔ فرمائنیتیں کہ اے منا دوست بیتیں اور اے خدایا بھی دوست بیتیں۔ النظافۃ من الایمان، صفائی اور پاکیزگی ایمان نشانی ہے۔ مومن ہمیشہ پاک و صاف بی اور کافر کہ ہستیں ہمیشہ مردار بی رو۔ دومی حضور ء اے ارشاد فرمائینت کہ دومی چیز کہ ہستیں دنیا ء توکا جنیں آدم کہ ایشی پیدائش کہ ہستیں ہنچیں حالتی ء بیتا کہ آئی اعضا ضعیف اور نزور انت۔ آ ہمیشہ دگری سہارہ محتاج، مردین سہارہ محتاج۔ تو ایشی حقوقانی حفاظت اسلام ء کتا تاکہ کسی ایشی سر ء ظلم مکن۔ ابتداء اسلام ء چہ پیسر، اسلام ء چہ پیسر باز ظلم بیتا جنینانی سر ء، انتہا درجہ مظالم بیتگاں۔ جنین کہ استیں انچو بازار ء یک جنسی بیتا کہ بہا بیتا۔ بازار ء گندے ہنچو کہ یک چیزے بہا بئیگ ء مردم خرید کنتے، جنین ء مانا ہمے ڈول ء بیتا کہ یک جنسے بہا بئیگ ء خرید کتا، چند روچ آئی گوما وتی زندگی عیش ء سرا گوازینتا، رند ء دل کہ سیر بیتا دور داتا۔ لیکن شریعت اسلامی ء اے تمامی چیزانی سد باب کو۔ اور جنین ء را ہما احترامی مقام آئی ء نصیب کو کہ جنین دانکہ زندگ انت، اسلام ء اور قرآن ء ای احسان ء را فراموش کت نہ کنت۔ پدا من آئی سرا چیزے لطائف اور چیزے مثال اور چیزے گپ شمئے خدمت ء من جتگ ات کہ آ زمانہ ء گڑا جنینانی تربیت ہم صحیح کنگ بیتا، آیانا قرآن بھی معلوم بیتا، آیانا حدیثا چی بھی باخبر گڑا کتگ انتش، ادب اش داتگ انت، تعلیم اش داتگ انت، اور آ اگر گپے جتگش بھی آ دلیل قرآن اور حدیث پیش کتگش۔ چنانچہ یک دگہ جنیں آدمی ء مثال ہم مشہور ایں کہ یک نہایت حسین اور خوبصورتیں جنیں آدمی ات، مولدی ء بیچارگ حمام خانہ ء چہ در ات تو یک نوجوانی ء آئی ء را دیست۔ نوجوان کہ استاں آیانی دل و راہ سرا ایریں، ہر حسینیں چیزے گندنت وتا دیوانہ بنائیننت۔ لہتے گڑا وتی حیا اور شرم آئی ء را رکاوٹ کنتیں، آ گڑا دپ ء گوما درشان نہ کن۔ لیکن لہتے کہ بے حیا بینتیں گڑا آ زبان ء گوما ہم وتی درشان کننت۔ تو اے یک بے باکیں نوجوانی ات، اے دیما مانتریں مولد ء گا اور گوشتی، وزیناها للناظرین۔ آیت قرآن پاک ونتے، لیکن مقصد آئی ء را دگہ رنگے توکا سمجھائینگ ات۔ اللہ فرمائنیتے کہ ما اے آسمان ءَ را زینت داتا، استارانی گوما، ماہانی گوما خوبصورت کتا چارگ ءِ واسطہ، تاکہ مردم بچارنت۔ تو اے جنیں آدم ءِ دیما اے آیت ءِ وانگ ءِ مطلب آئی ءَ ایشا کہ تو چو وتارا زیب و زینت داتا، مقصد اشیں تاکہ ما ترا بچاریں، لہذا ما تئی چارگ ءِ واسطہ اتکوں۔ لیکن جنیں آدم، سبحان اللہ، جنیں آدم ہم قرآن ءَ چہ بے خبر نہ ات۔ آئی ءَ ہما ساعت ءَ پیشانی ءَ را وتی مجینت اور گوشتے، وحفظناها من كل شيطان رجيم۔ کہ اللہ فرمائنی گڑا ما ایشی حفاظت ہم کتا، چوشیں تئی پیمیں شیطان بہنتیں گڑا آئی ءَ را علاج بھی ہست۔ ہر وھدی کہ شیطان سر کپگ لوٹاں برزا، گڑا استار سدنت کپنت آئی چکا گلیننتش۔ اے چو ایر نہ انت۔ نوجوان ءَ دی کہ منا ایشی ءَ جوابے پوریں دا۔ نی کمو گردنے کچینت و سرے انگو تاب دا، ونتی ءَ پہ دگہ یک آیتے۔ نريد أن نأكل منها وتطمئن قلوبنا۔ منی تو خواہش ہمیشی کہ ما چرے میوہاں چہ چیزے بوراں تاکہ منی دل ءِ بے قراری برو، منارا اطمینان نصیب بہ بیت۔ مولد ءَ جواب دا، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ شما ہرگز خیر و نیکی ءَ را حاصل کت نہ کنے، دانکہ شما خرچ مہ کنے چما مالا چے کہ شما را دوست بینت۔ مقصد اشیں کہ نکاح اور جائز طریقے سرا ہر یک چیزے کہ استی شریعت ءَ راہ پچ کتا۔ نی اگر ترا را خواہش ہستیں، دیما کنز، نکاح بکن، پیسہ خرچ بکن، جائز طریقے سرا۔ باقی اے ڈولا دنیا ءِ توکا اے طریقہ نئیں، خدا ءَ یک حکمے ایر کتا۔ نوجوان ءَ جواب دا کہ والذین لا یجدون نکاحا، لیکن کسی ءَ کہ نکاح کنگ ءِ جوازت کہ مبی، پیسہ مبی، مال مبی، جہاز جاگہ مبی، گڑا نی چون بکن؟ تو جنیں آدم ءَ قرآن ءِ آیتے ونت، گوشتی، اولئک عنہا مبعدون۔ گڑا آ نزیک آتک نہ کناں، ہمیشہ دور دور بینت، آیان ءَ اے خیال دل ءَ چہ کشگ لوٹی وتی۔ زہر گیتے نوجوان، غصہ ءِ توکا آتک اور گوشتے کہ لعنت اللہ علیک، خدا ءِ لعنت تئی سرا بہ بیت، انچو من ترا را گوشاں و تو یک ہبرے منی قبول نہ کنے۔ مولد بچکندگ ءَ لگے، گوشی، للذکر مثل حظ الانثیین۔ مردین ونڈ دو آں جنین آ چی، اگر تو منی سرا یک لعنتے کتا، تئی سرا دو کہتے۔ تو مردینی ہے۔ ذلیل بی نوجوان اور خاموش بی، سر جال کو شو۔ تو اے ڈولیں جنین ہم دنیا ءِ توکا گوستا۔ نہ ہر زن زن است و نہ ہر مرد مرد۔ نہ ہر زن زن است و نہ ہر مرد مرد، خدا پنج انگشت یکساں نہ کرد۔ تو سیمی چیز کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی آ چی ہے کہ منارا پسند ایں شمے دنیا ءِ توکا آ خدا ءِ نماز ہے۔ فرمائنتے کہ نماز منارا چہ درستاں چہ زیادہ دوست ہے۔ خوشبو ہم منا دوست ہیں، جنین بھی منا دوست ہیں، لیکن نماز متعلقہ فرمائنی، وجعلت قرۃ عینی فی الصلاۃ، نماز کہ استے منی چمانی سرد کنوک۔ نمازا چہ منی چم انڈال سرد بینت۔ لیکن افسوس ایں کہ آ چیزے کہ نبی ءِ چمانی سرد کنوکیں، آئی ءَ چہ ما شما دور تچیں۔ من شمارا جست کناں کہ 1 روپیہ ءِ توکا چنچو پیسے ہیں؟ تو شما فوراً جواب دیتے ہیں کہ 100 پیسے ہیں۔ لیکن اگر من اے جست بکناں اور من اے اگر جست بکناں کہ یک درزن موز ءِ توکا چنچو موز کائے کئیتی، تو جواب دے 12۔ تو اے مسئلہ آنا تو شما بخوبی زانتاں، لیکن اے حقیقت ہے کہ اگر من اے جست بکناں کہ وضو فرض چنچکاں، تو باز مردم گردن کچینگا لگاں۔ الا ماشاء اللہ۔ پرچے کہ مارا اے چیزانی فکر نیستی کہ ما جست بکنیں۔ مارا اے چیزے، ما اے چیزے شوہازا نہ۔ مئے مستریں غفلت ہمیش کہ دنیا ءِ معاملہ ءَ ما بالکل ہوشیاریں اور دین ءِ معاملہ ءِ توکا ما غافل۔ دین ءِ مسئلہ ما پس پشت دور داتگاں۔ چلی گوشی گاڑی سرا پہ ڈگارا جنیں۔ ارے چے بلے گوشے؟ نہ، آئی فکر نہیں۔ سرا پہ ڈگارا جنیں، خدا وت قبول کن۔ لیکن دنیا ءِ معاملہ ءِ توکا ما نہ گوشیں کہ نہ بس چلی گاڑی، اوداں باری چون نہ گوشیں۔ مرچی اگر ما وتی نمازی براتانی نمازانا گوش بداریں تو غلطیاں چی پر۔ حالانکہ نمازی ءَ را بایدیں کہ وقتی کہ نماز وانی تو پیسرا وتی نماز ءَ صحیح بکن۔ ما شما صحیح بوانینے، شر بوانینے، خوب بکنینے، انگا مئے دل ترسی باریں واجہ قبول کن یا نہ کن۔ ما شر خوبی بکنیں، وتی دلا بدیں، ما گوشی باریں قبول کن نہ کن، لیکن ما کانڑا و لنگ و کور کنی نمازا را دیم دیں، گڑا اے چطور قبول بی؟ پرچے کہ ہر شخصے کہ نماز صحیح نہیں تو آ مسیتا اگرچہ خدائے خوش کنگے واسطہ روتیں، لیکن غلطیں نماز وانگا چے بجائے خدائے خوش کنگ و راضی کنگا وتی خدایا ناراض کنتے۔ لہذا غفلت زندگی یلہ دیگ لوٹی اور خدائے بندگی ہما ڈولا کنگ لوٹی کہ بندگی حق۔ انچو کہ اللہ تعالی مارا زندگانی داتا، مئے سرا لکھانی احسان کتا خداوند ذوالجلال ءَ، تو اے احسانانی وفا ءَ مارا بایدیں کہ احساناتانی وفادار ببیں، اور وفا ءِ تقاضا ہمیش کہ ما آئی بندگی ءَ اختیار بکنیں۔ ورنہ ما ہما جنگ، کنجشک نے جنگ، ما آئیا چی بھی بدتر بیتیں۔ ہمے جنگ نے کنجشک، اشیا چی بھی ما بدتر بئیں۔ ہما جنگ کہ وتی کدوکارا یک مزنیں درچکے ءِ سرا بنائینتا، اڈ کتا، کاہے کاہے پیشی پیشی برتا، مزنیں درچکے ءِ شاخ ءِ سرا وتی کدوکے اڈ کتا۔ اتفاقاً اے درچکارا آس لگے، درچک سچگا لگے، لیکن اے وتی ہما کدوکا برابر نشت۔ بال نہ کو، نہ تتک کہ نی درچکا آس لگتا، نی منی کدوک بھی سچی، گڑا چہ من بتچاں۔ نہ، کدوکا وتی نشت۔ آگ لگی اس برگش کو جب جلنے لگ گئے پات۔ آگ لگی اس برکش کو جب جلنے لگ گئے پات، تم کیوں جلو اے پنچھیو جب پنکھ تمہارے ساتھ۔ ارے درچکا آس لگتا، تو وتارا چیا سوچے، ترا وہ بانزل پریں، تو بال کن برو نا۔ تو چیا بال نہ کنے، تو و درت کنے، ترا بانزل پریں۔ تو یکیا ہمے ڈول کہ مرگارا گوشت ہما جنگارا، تو آ جنگا جواب دا۔ پھلکایا اس برکش کا گندے کیتے پات، پھل کھایا اس برکش کا گندے کیتے پات، یہی ہمارا دھرم ہے، اب جلیں گے اس کے ساتھ۔ گوشی، ما اے درچکا چی ہزاراں فائدہ چست کتا۔ من ایشی ثمرہ وارتگاں، من ایشی ساہگ توکا پناہ گپتہ بیتا، من ایشی تاکانی سرا نشتہ بیتگوں، مرچی نی ایشی سرا مصیبت اتکا، من بتچاں نہ، من ایشی گوما ہور سچاں۔ اکبر الہ آبادی مرحوم رحمت اللہ تعالی علیہ فرمائنیتے کہ من یک کچکی آ ردی کہ آ کچک واجہ مرتگ ات۔ تو ہمے کچک وتی واجہ ءِ لاش ءِ گورا نشتگ ات۔ دو روچ تک برابر ہمودا نشتگ ات۔ بالکل پادایگ ءِ نام ءَ نگری کچک۔ تو فرمائنیتے، ما ہمے کچکا را خطاب کو گوشت، میں نے کہا کیوں لاش پہ آقا کی ہے مرتا؟ میں نے کہا کیوں لاش پہ آقا کی ہے مرتا، ہوٹل کی طرف جا کے غذا بھی ہے کوئی چیز۔ ارے تو نی ایدانی آوا مرتا پدا واپس نے، تو تا چیئے شدا کشتا، برو ہوٹل موٹلیا کسی وارت ہڈک مڈکی دور دنتے ترارا تی چنڈی شواز بکن ور غذائی۔ کتے نے کہا ہو یہ جہالت یا تعصب، کتے نے کہا ہو یہ جہالت یا تعصب، لیکن میرے نزدیک وفا بھی ہے کوئی چیز۔ گوشی تو ایشیا منی جاہلی بسمجھے یا تعصب بسمجھے، لیکن دنیا ءِ توکا وفاداری بھی یک چیزیا گوشاں۔ اے منی واجہ کہ وقتے کہ شتا و من برواں عیش بکناں براں۔ حقیقت اشی عبرت آموز شعر۔ کچک وتی واجہ چنڈی نان وارتیں، آ بھی بے وفائی آئی گوما نکاں۔ اور ما کہ وتی مالک احسانانی توکا رستگ و مزن بیتگیں، لیکن ما وتی واجہ بے وفائی کنیں۔ وتا انسان گوشیں، وتا اشرف المخلوقات گوشیں، وتا درستاں چی زیادہ دانا و عقل مندتر سمجھیں، لیکن ما بے وفا ایں۔ عزیزان محترم، کوہ لبنان سرا یک راہبے ہستا۔ کوہ لبنان سرا یک راہبے ہستا، شپ روچ ہمودا نشتگا عبادتی کو۔ روچا روچگ داشتے و شپا نمازی ونت۔ خداوند ذوالجلال ءَ ای بندہ ءِ واسطہ غیبا چی انتظامی کتگا کہ دبوج ءِ وقت ءَ غیبا چی دو سے نان اتکگا، اشیا ہمے وارتگ اتاں، پٹی آپ وارتگا، پدا عبادت کتگا۔ اللہ رب العزت ءَ لوٹت کہ من وتی بندہ ءَ را امتحان بکناں، امتحان بکناں۔ تو یک مغربی وقت ءَ اشی نان خدایا دیم نہ دات۔ اشی ٹیلگ نی شنز بیتا۔ جے روچا روچگ بیتگوں، مرچی ہچ نیست۔ ہچی نگو، شپی گوازین پہ شد، روچا پدا و ہچ نی و روچگی۔ سمجھتی کہ دومی روچا پدا شپا کہتے، مغرب دومی بی پدا بھی ہچ نی۔ نی اشیا برداشت کت نکو۔ نینگر آنگر چارتی، میتگ میتگی ہستی نیستی۔ دگندی دور ءَ یک میتگی ہستی۔ ایر کپ چہ میتگا۔ کوہا چہ ایر کپ میتگ ءِ نیمگا شو۔ اور میتگ ءِ تمامیں مردم زاننتے کہ بزرگ شخصے، واجہے، عبادت گزارے۔ ہنچو کہ رسے اولی لوگ ءِ مردما گوشت کہ ہاں واجہ خیرے؟ گوشی ہو، من اتکوں چنڈے نان مان شمے گورا پچگر۔ بیا واجہ بیا، نان باز۔ گوشی نا، من ادا نہ ننداں، منا بدے، من رواں وتی کوہ ءِ سرا وراں۔ سئے نگن یکے ءَ چست کت دا۔ گوشی بس ایں؟ گوشی منا بس ایں۔ ہمے نان زرتنتے کہ روگا لگے، ہمے لوگ ءِ دپا یک کچکے اوشتاتگا، ہمے کچک اشی دمبا گپان بی۔ اشیا دی کچک چو مبی منی لنگا بگری، منا پچ مچاں بدری برسینی۔ کچکارا وتی سرا چہ پرینگے واسطہ چمی سئیں نگناں چہ یکے دور دات۔ یکے دور دات۔ و تیز تیز ء روگا لگے کہ جلدی برواں۔ کچک شدیک ات، نمی یکیں نگن، یکیں دپارے کو وتی۔ اے وارتی و پدا دمبئی برت۔ دیتی کہ منا کچک پدا رسینتا، منا کچکا چو مبی، منا دپ بجنتی، دومی نانے دور دا۔ کچک ء دومی نگن بی وا۔ انگہ ایشی ء یل ندانتی، ایشی دمبا انگہ تچگا لگے۔ ایشی ء سیمی نگن بی چست کو دا کچکا۔ کچکا اے ہم وارت۔ او پدا اینی بیچارگا ہچ گون نی، سری جالیں روگیں کوہ نزدیکا رستا، کچک پدا انگا گپانی پیداگی۔ نی ایشیا زہر ماں سرا شت، دیمے ترینت، گوشی، او مرداریں خبیث، تئی واجہ ہدابندا منا و ہمے سئیں نان داتاں، ای و تو جور کتاں، انگا منی رند یل ندیے؟ تئی واجہ ء لوگا چہ من سئے نان رسے، ای و تو جور کتاں، من ترا داتاں، انگا تو منی دمبا نکپے؟ گوشی، مردار منا، خبیث منا کہ توئے۔ ہبرا لگے، کچک ہبرا لگے۔ اے حیران، کچک ہبرے۔ گوشی، حیران مبے، منارا بچار، منارا چنت سالیں کہ ما ہمے واجہ ء لوگ ء دپا کپتگوں۔ کدی خیالے کئیت ہڈکے دور داں من وراں، کدی خیالے نئے دہ دہ روچا منارا ہچ نہ داں، بلے من اے لوگ ء دروازگ یل نہ داتاں۔ من ہمے لوگ دپا کپتگوں۔ من نہ گوشتہ کہ نی اے واجہ منی چارگ ء نہ کن، اچ نی من اے دروازگ ء یل دیاں دگری ء گورا برواں۔ بلے افسوز انت تئی سرا، دو روچا تئی نان بند بیت تو خدا یل داتا، مخلوق ء دروازگ ء دپا اتکے۔ و منارا خبیث و مردار گوشے، من و ترا چہ بہتراں۔ لگے گریوگا، ارس جاری بیتاں کہ واقعی کچکا منا شریں نصیحتے دا۔ یقیناً اللہ ء نیکیں بندہ کمکے لغزش کننت، خدا اشانا مختلف طریقے ء چہ اشانا پدا ہوشیار کنت۔ حضرت مولانا شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ یک زبردستیں عالمے اور بزرگے گوستا دہلی ء تہا۔ ایشی پت ء نام ات شاہ عبدالرحیم دہلوی رحمت اللہ تعالی علیہ۔ شاہ عبدالرحیم یک مزنیں بزرگیں شخصے ات۔ شاہ عبدالرحیم یک ہنچیں بزرگیں شخصیت کہ ایشی فرمائنیتے کہ نماز نیت کنا وقتی کہ من اوشتاں۔ سبحان اللہ۔ ہر ودی کہ نماز نیت کنا من اوشتاں اور نماز وانگا لگاں۔ گڑا حدیث توکا کہ ہما الفاظ کہ اتکگاں کہ مردم کہ نمازا کہ اوشتی، سبحان اللہ۔ چی حدیث الفاظاں؟ فرمائنی مردم کہ گوشی، الحمدللہ رب العالمین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ وقتی نمازی وانی، الحمدللہ رب العالمین، خداوند ذوالجلال جواب دنتے، حمدنی عبدی، منی بندہ منی حمد و ثنا بیان کو۔ دومی آیت وقتی کہ نمازی وانی تی گوشی، دومی آیت کہ وقتی وانی تی، الرحمن الرحیم، تو خداوند ذوالجلال جواب دنتے، اثنی علی عبدی، منی بندہ منی گیشتر ثنا بیان کو۔ وقتی سیمی آیت وانی، مالک یوم الدین، منی رب ہمائیں کہ قیامت روچے، جزائے روچے مالک یوکا ہمائیں۔ دنیا ء ہزار مالک و ہدا بندر کایاں، بلے آ روچ ء مالک ہما یکیں ذات ایں۔ وقتی اے آیت ء وانی، خداوند ذوالجلال جواب دنتے، مجدنی عبدی، منی بندہ منی عظمت ء را بیان کو، منی تمجید بیان کو، منی بزرگی بیان کتے۔ رندا وقتی آ دیمترے آیت وانی، ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، من خاص تئی عبادت کنگا اور اے اللہ، من از تو مدد لوٹاں۔ تو اللہ تعالی فرمان کنتے، ھذا فیما بینی و بین عبدی ولعبدی ما سأل۔ اللہ فرمائنی، ای آیت کہ استے منی گو منی بندے درمیان شریداریں، نے منی واسطے، نے بندے واسطے، نے منی گے کہ ایاک نعبد گوشی، اے اللہ، من خاص تئی عبادت کنا، ای ٹکر گو من تعلق داری، و ایاک نستعین، دومی ٹکر گو بندے تعلق داری، گوشی کہ اے اللہ، من انسانیاں، من حاجت مندیاں، ضرورت منی دیما بازاں، گڑا من ترا چہ مدد لوٹاں مصیبت وقتا۔ تو اے منی بندہ، تئی ضرورت چی ایں؟ بگوش، ہرچی تو لوٹے من ترا دیاں۔ نی گڑا بندہ دیما پدا وانی، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اے اللہ، من ترا چہ صراط مستقیم سوالا کناں کہ منا تچکیں راہ پیش بدار۔ تچکیں راہ ہما مردمانی کہ آیانی سرا تو احسان کتا۔ نبیانی راہیں، صدیقانی راہیں، شہیدانی راہیں، بزرگانی راہیں، ہمے راہ سرا منا ببر اے اللہ۔ ہما مردمانی سرا کہ تئی احسان بیتا، ہمایانی راہ سرا منا ببر۔ آ مردمانی راہ منا پیش مدار کہ آیانی سرا تئی غضب نازل بیتگا یا آ گمراہ بیتگا۔ تو اے تو حدیث الفاظ انت کہ مردم نماز وانی تو ہر آیتی سرا نمازی ار خدائے طرفا چہ جواب رسی۔ تو شاہ عبدالرحیم فرمائے، ہما مردیں فرمائنی کہ من کہ نماز نیت کنا اوشتاں، من کہ وقتی گوشاں الحمدللہ رب العالمین، اے آیتا کہ من وانا، دانکہ وتی گوشانی گوما خدائے ہما جوابے کہ حدیث توکا اتکا، دانکہ وتی گوشانی گوما نہ اشکنانی، دومی آیت من نہ وانا۔ چوشیں بزرگیں شخصی بیتا۔ تو ایشی واقعہ فرمائنیتے کہ یک روچے من جان مان ششتگا، گد مد گورا کتگ اتاں، نماز روگا اتاں۔ راہ کمو خراب ات، اے نیمگی نیمگا گندئیں آپ اتاں، بیچا کسانکیں یک بندے ہستا، ہمینچو کہ یک مردمے کلئے برو۔ ما ہمے بند ءِ سرا چہ روگا اتاں۔ اے کپا آ کپا گندیں انگ آپ۔ من کہ نیم ءَ رستوں، من چراں دیمی نیمگا چہ یک کچکے بھی ہمے بند ءِ سرا چہ پیداک۔ نی کچک بھی دیما ات، منیگا اوشتات، من بھی اوشتاتوں، نی کچک نہ ٹکی۔ راہ انچو نہ کہ من کچک ءِ کشا چہ بگوزاں یا کچک منی کشا چہ بگوزی، چو انچو راہ نہ۔ مارا دوئیناں چہ یکے آرا وہا راہ یل دئیگ و ہمے آپ ءِ توکا مان دئیگ لوٹی۔ نی راہ پچ بی۔ نی کہ کچک کہ نہ ٹکت گڑا من گو، او کچک، مرداریں کچک، تو نی دور کن آپ ءِ توکا، راہ منا بدے کہ من رواں۔ و منی راہ تو روکتا۔ کچک ءَ چو منارا چارت کہ من دور بکناں، ہبرا لگے۔ من دور بکناں؟ اے عبدالرحیم، ایشی معنی ہمیشی کہ تو وتارا منا چی شرتر سمجھگا ئے۔ بچار، ما اگر دور کو تو پرواہ نیست۔ لیکن تئی دل ءِ توکا کہ ہمے غرور و تکبر ءِ کہ سیاہی کہ لگت، ایشی ءَ را تو اگر حوض کوثر ءِ گوما بشودے دیر نئیت۔ بلے اگر نہ تو وتارا منا چہ کمتر سمجھے، تو اگر دور کو شتے، تو ای پچ اگر لیگار بیتاں، صابونی زرتے یبری شودے صفا بینتے، بلے دل کہ گندا تری آ صاف نہ بی۔ اے لفظ کہ ایشیا کہ گوشتاں، شاہ عبدالرحیم فرمائنی کہ من دور کو آپانی توکا۔ بچار، اللہ وتی بندہانا چہ پیم نصیحت کنت۔ جانورانی ذریعہ چی، حیوانانی ذریعہ چی۔ پمشکا اللہ والا بیچارگ وتارا چہ کچکا چی بھی کمتر سمجھنت۔ کدی آیانی وجود توکا غرور پیدا نہ بیت، تکبر پیدا نہ بیت۔ ز سگان کوہ تو کمترم، سبحان اللہ۔ بہرحال عزیزان محترم، تو نماز دراصل اگر ما شما بزانیں نماز قدر، تو نماز کہ استے مومن معراج۔ مومن معراج کہ استے نماز توک ہے۔ لیکن مرچی مسلمان اول تو نماز نہ وانا، اور کسی کہ نماز وانیتی آیانی نماز ہم نماز نہ، نہ رکوع برابر، نہ سجدہ برابر، نہ قومہ برابر، نہ جلسہ برابر، نہ قرات برابر، نہ ہچ برابر نہ، اور نہ دل نماز توکا حاضر ہے۔ دل دگہ جاگہے ءَ سیل کنگیں، تی جند مسیت ءِ توکا اوشتاتا، گڑا اے نماز چونیں نمازے؟ گوشی یک درویشی جنگل ءَ نماز وانگا ءَ مغرب ءِ وقتا۔ مصلی ءَ پچ کتگ ات و نماز وانگا ات۔ بزاں یک جنیں آدمے، آئی ءِ دوست ءَ آئی ءَ را ایشی پی وعدہ داتا کہ من ترا فلاں جنگل ءَ ملاقات کناں، تو بیا۔ تو اے جنیں آدم وتی دوست ءِ ملاقات ءَ در اتکا، چو شوق و محبت ءَ چو گنوکانی پیما تچانی رو۔ ہمدا کہ ہمے درویش کہ نماز وانگا ات، ایشی ءِ مصلی ءَ را پادانی گوما لپاشانی کو گوست۔ ایشی ءَ ہما ساعت ءَ سلام ترینت، گوشی، او گنوک، کور ئے نگندے، ادا من نماز وانگا آں، تو منی مصلی وتی پلیتیں پادانی گوما لپاشان کو شتے؟ آ اوشتات چارتی، واجہ تو ادا نماز ءَ بیتگے؟ ہاو، نی تو من ندیتا، تو کور ئے نی۔ تو ادا نماز ءَ بیتگے؟ بچاری منی مصلی، منی چیز تو درو گندا کتاں شتے۔ گوشی، تجھ کو دیکھا نہ مصلی اے تقی۔ گوشی، واجہ، قسم منا خداوند ذوالجلال ہے کہ من وتی محبوب خیال توکا ہنچو جوش ءَ روگا اتوں۔ منا وتی محبوب عشق اور محبت اور ملاقات شوق ءَ من روگا اتوں۔ من نہ ترا دیستا نہ تی مصلی دیستا۔ فسق کی نیت سے تھی جاتی تھا چلی، فسق کی نیت سے تھی جاتی چلی، تجھ کو دیکھا نہ مصلی اے تقی۔ من یک گناہی ارادے ءَ روگا اتوں وتی دوست ءِ ملاقات ءَ، من آئی عشق ءِ توکا ہنچو مست اتوں کہ من نہ ترا دیست نہ تی مصلی ءَ را دیست۔ لیکن حیف ہے صد حیف تجھ پر اے گدا، حیف ہے صد حیف تجھ پر اے گدا، تو نماز حق میں دیکھے جز خدا۔ لیکن افسوس انت تئی سرا کہ تو دعوی محبت خدا کنے و خدائے نماز واسطہ اوشتاتگے اور تی چم سراپ کنے، کئے گوست و کئے نہ گوست و کئے شت و کئے شت، اے چونیں نمازے تو وانگا ئے؟ من وتی محبوب عشق توکا اے قدر مدہوش ہاں کہ من ترا نہ گنداں اور تو خدائے دیما اوشتاتگے و منا گندے و منی پاداں گندے، من کجا روگا؟ حقیقت اش انت کہ مئے نماز نماز نہ انت۔ مئے نماز نماز نہ انت۔ لوگانی توکا جنیں آدم نماز نیت کہ بنداں گنداں پیشی کہ گوزگیں گڑا پیشیا بھی گلیناں و نماز بھی واناں۔ عجبیں نمازے۔ اور ہمے نماز سرا ما ناز کنیں کہ ما خدا عبادت کنیں، خدا بندگی کنیں۔ عزیزان محترم، اور پدا ہما مردم کہ پہکا نماز نہ کننت، آیانا خدایا چی ترسگ لوٹی کہ خدائے زمین شپ روچ شما تر و گرد کنگائے اور چری زمین سرا چی فائدہ چست کنگائے، بایدے کہ وتی پیشانی ابھی ہمیں زمین سرا ایر بکنے۔ اگر شما اللہ بارگاہ وتی سرارا اور پیشانی آرا ایر نہ کنے، گڑا وتی پادانی گوما خدائے زمین لگتمال بھی مکنے۔ وتی واسطہ دگہ دنیای شواز بکنے، دگہ زمینی شواز بکنے۔ دگہ زمینے شوہاز بکنے، گڑا خدائے زمین ء گوں پادانی گوما لگت مال مکنے، اگر شما وتی پیشانی ء خدائے بارگاہ ء ایر نہ کنے تاں۔ شمارا ہچ حق نیست کہ خدائے زمین ء را استعمال بکنے شما۔ عزیزان محترم، بایدیں کہ مردم خدائے وفادار بہ بی، رسول وفادار بہ بی، ورنہ ای انسانا چہ جناور بہتر، جناور بہتر۔ جناورانی توکا بھی عزیزان محترم، ہما جناور بے نمازیا چہ بیزار انت کہ آ جناور مئے ڈیلا ذلیلیں جانوراں، لیکن آ بھی چہ بے نمازا چہ بیزار انت۔ آ گوشاں ما بہتر ایں۔ حالانکہ نماز وانگا چی تکلیفے مارا؟ مرچی ما گوشیں کہ مارا رسول اللہ گوما محبت استیں، مارا حضور گوما عشق استیں۔ تو حضور ء گڑا پرچے ما چمانی انڈالانی سرد کنگ ء کار نہ کنیں؟ ما اگر نماز بوانیں تو واجہ ء چم سرد بنت، اور اگر ما نماز نہ وانیں تو واجہ ء را تکلیف رسیت۔ گڑا ما چونیں عاشقیں کہ وتی واجہ ء را ما اذیت برسینیں، تکلیف برسینیں۔